بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال چال ہے سب دوست بھراواں دا؟ امید کرنا تساں ٹھیک ہوسو۔ میں وی الحمدللہ ٹھیک ہاں۔ تاں ولاگ بݨاوݨ تھوڑی جہی تاخیر تھی ڳئی ہے۔ تاں انشاءاللہ ولاگ تہاݙے کنے ٹائم تے پہنچاسی۔ تاں تھوڑی جہی اڄ ہسپتال ونڄݨا پئے ڳئے، طبیعت ٹھیک ہئی کیا نا، تے دیر تھی ڳئی ہے۔ تے تہاݙیاں دعائیں رنگ گھن آسن انشاءاللہ۔ تاں کل والا ولاگ ٹائم تے آ ویسی تہاݙے کنے، اڄ تھوڑی جہی لیٹ تھی ڳئے۔ تاں دعا کریسو انشاءاللہ طبیعت اچھی تھی ویسی۔ تے ہسپتال ونڄݨا پئے ڳئے، دیر ہیں ڳالھوں تھی ڳئی ہے۔ تے اللہ مہربانی کریسی انشاءاللہ۔ تے تساں ٹھیک ہی ہو، طبیعت صحت ٹھیک ہے، خوش ہی ہو؟ تے ویڈیو سکپ نہ کیتی کرو، کوئی ایہو جہی ڳالھ آخر وچ ہوندی ہے یا اینڈ which ہوندی ہے، تاں ویڈیو ݙیکھ گھدی کرو، تاں فائدے دی کوئی ڳالھ وچ آ ویندی ہے۔ تاں باقی جیڑھا نا روزانہ دی ویڈیو تہاکوں نویں مل ویندی ہے، ولاگ نواں مل ویندا ہے۔ تاں سبسکرائب کر گھدا گھنسو، تاں جیڑھے نویں بھرا ہن سبسکرائب کریسن تاں انہیں کوں ویڈیو جیویں اپلوڈ تھیسی تاں ویڈیو انہیں کنے ڳولݨ دی ضرورت میرا چینل کائنا پوسی ولاگ ٹائم، تاں او خود بخود انہیں کوں ویڈیو بھئی بیل ویسی، ݙس ݙیسی کہ ویڈیو اپلوڈ تھی ڳئی ہے۔ اچھا، تہاکوں ݙسݨا بھل ڳیاں کہ مزمل صاحب درزیاں دا کم سکھدا پئے۔ کل ݙسݨا ہی تہاکوں بھل ڳیاں، اڄ ݙوجھی ݙینہوار ہے اوکوں۔ کل تاں سدھے دھاڳے تھڳڑیاں تے تروپے مرویندا رہ ڳئے استاد انہیں کنے۔ تے اڄ جیڑھا نا شلوار اوکوں ݙتے سی بھئی شلوار کھڑی کر۔ تاں ماشاءاللہ اوندے ماشاءاللہ بہترین شلوار اڄ سیتی سی، اڄ ݙوجھی ݙینہوار ہئی تے کل سارا ݙینہہ فالتو تھڳڑیاں کوں تروپے مریندا رہ ڳیا۔ اڄ جیڑھا نا شلوار کھڑی کیتے سی، لیکن پانچے تاں کائنی سی بݨائے۔ تاں انشاءاللہ جیویں کوئی ٹائم لڳسی ولا ایندی تہاکوں سلائی ݙکھیسوں۔ تے اللہ سئیں کامیاب کریسی انشاءاللہ۔ دعا کرائے مزمل دے حق کہ اللہ سئیں اوکوں کامیاب کرے۔ تاں اڄ جیکیاں ڳالھیں دعائیں آلیاں تاں انشاءاللہ ٹھیک۔